ہیڈ براج تے کھڑے ہیں تونسہ تے۔ اوئے، اوئے، اوئے۔ ݙیکھو گݙی صاف تھیندی پئی ہے ساݙی۔ صحیح سی کریں یار، صحیح سی کریں۔ اے ٻہوں اچھے انسان ہن، گݙی صاف کریندے پئے۔ صاف نال تھیوو نا۔ تھیندے ہیں نال۔ اے گݙی صاف کر کے اساں ٻاہوݨ کیتے تیار ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ارشد، انوں میرا بھائی کھڑے محمد ذیشان۔ تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے شریف زادے۔ سب توں پہلے ساݙے شریف زادے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو تے بیل آئیکن دی گھنٹی کوں لازمی دبیسو تاکہ جیڑھی ساݙی نویں ویڈیو ہووے تہاݙے سارے بھراواں دوستاں کوں لازمی پہنچدی رہے۔ دوستو، اڄ دا پروگرام بݨ ڳئے ساݙا۔ پروگرام بڑا ہی خاص ہے، بڑا انٹرسٹڈ ہے پیا۔ اور کیئں خاص ہے، کیئں انٹرسٹڈ ہے، کیونکہ اڄ تہاکوں اساں ویندے پئے سے۔ کتھوں دی سیر کراؤں؟ اڄ دا ساݙا سیر ہے پیا۔ ݙسو ݙینے، کوئی ایندے وچ کوئی خاص ڳالھ تاں ہے نہ۔ اڄ ماشاءاللہ ساݙا موڈ بݨ ڳیا ہیڈ تونسہ۔ ہیڈ تونسہ براج، جیکوں اساں تھوڑا جیہاں مطلب سفر تاں ہے، ہݨ اے تاں نہیں کہ مڑی تے سفر کائیں نہیں۔ ماشاءاللہ تقریباً 1.5 گھنٹے دا سفر ہے پیا اتھوں سٹی لیہ توں۔ اساں ہیڈ تونسہ براج ویندے پئے سے، اساں آکھے ونڄوں آپ وی انجوائمنٹ کروں، کیونکہ مچھلی دا موسم شروع تھی ڳئے۔ آپ وی مچھلی کھاؤں تے اپݨے ویورز کوں وی ݙکھاؤں ہیڈ تونسہ تے انہاں دے منہ وچ پاݨی ݙیواؤں کہ اساں مچھلی کھاندے بیٹھے، تساں ݙیکھ کے پاݨی تہاݙے منہ وچ آوے۔ اے تاں صرف ساݙی گپ ہے پئی۔ سب توں زیادہ جیڑھی ساݙی محنت ہے اپݨے ویوراں کوں ہک اچھی اچھی جگہ دا ٹور کرواوݨے اساں۔ انشاءاللہ۔ اساں وعدہ کیتا ہوئے۔ تے تساں ساݙے پچھلے ویڈیو ݙیکھ چکے وے کہ اساں ہر ہر جاہ تے ڳئے ہیں۔ انشاءاللہ۔ ہر ہر پوائنٹ دی اساں ویڈیو بݨائی ہے۔ اڄ اساں تہاکوں ݙکھاوݨ والے ہیں تونسہ براج، تونسہ ہیڈ۔ انشاءاللہ سارے جیڑھے ولاگز ہوسن، موسٹلی طور تے، زیادہ طور تے وزٹنگ ہوسی۔ وزٹنگ ہوسی، گھر دی کوئی روٹین نہ ہوسی، روٹین دا صرف ناں ہوسی۔ مطلب موسٹلی طور تے وزٹنگ ہوسن، ویسے گھر دے وچ کوئی کم کاج تھی ویندے تاں کوئی خاص ڳالھ تھی ویندے تاں اوندے وی ولاگ شامل ہوسن سارے۔ باقاعدہ طور تے انشاءاللہ اچھی اچھی تہاکوں ویڈیو ملسن۔ تے انشاءاللہ ہݨ سفر دی طرف روانہ تھیندے، سارے نال دعا کریسو۔ کزن وی آ ونڄے تے کزن آ ونڄے، گݙی صاف تھی ڳئی ہے ساݙی۔ تے ہݨ گݙی صاف تھی ڳئی ہے۔ مرے ہو زلفے۔ دے وے وݙے زیادہ سفر واسطے بیٹری دے وچ پاݨی سٹݨا لازمی ہے پیا۔ پہلے ایندے کاربوریٹر وچ پاݨی پیندے پئے ہیں، اس توں بعد بیٹری دے وچ پاݨی پیسے۔ اے ݙیکھو کامران بھائی پیندے پئن۔ بس ٻہوں ہے۔ گھروں تاں روانہ تھی آئے ہاسے، لیکن ساݙے میوزک دا آواز تھوڑا جیہا خراب ہے، کر کر کریندا ہے، جیندی وجہ کنے اساں آکھے پہلے اساں آکھے میوزک سیٹ کروا کے، کیونکہ ایہ مزہ نہیں آندا لمبے سفر دے اتے، کیونکہ لمبے سفر دے اتے میوزک سیٹ ہووے تاں بڑا ہی چس کریندا ہے۔ اس وجہ کنے میوزک سیٹ کروا کے نو، والے انشاءاللہ اساں اپݨے سفر دی طرف روانہ تھیندے پئے سے۔ ہݨ بند جو تھی ڳئے، پتہ نہیں کیوں جو تھئے، کل الا یعنی ویڈیو بݨیندا پئے، بند تھی ڳئے۔ ویڈیو آن کیتی ہے تو بند تھی ڳئے گانا۔ چیزاں گھندے پئے ہیں تے ہݨ نکلدے ہیں سفر دی طرف۔ یار قرار وغیرہ ہووݨا چاہیدا ہے، کیونکہ اساں تے مرنڈا بوتل تے نال لیز وغیرہ گھدی ونڄوں، لمبا سفر ہے پیا، چلو رستے وچ کھاسوں پیسوں ویندے۔ جی ہاں۔ اے نہ تاں سنگ سک ویسی۔ جلو، جلو، صحیح انتظار۔ واہ واہ۔ الحمدللہ اساں تونسے موڑ تے پہنچ چکے سے۔ تقریباً 10 توں 15 کلومیٹر دا سفر ہے اڳاں۔ موسٹلی زیادہ تر اساں سفر طے کر گھدے۔ موڑ تے پہنچ چکے سے دوستو، تے ہݨ ساݙا سفر تقریباً 10، 15 کلومیٹر رہندا پئے۔ تے ماحول تساں تونسے موڑ دا چیک کرو، ماشاءاللہ ٻہوں ہی وݙا سٹی ہے پیا، شہر ہے پیا تونسے موڑ۔ لیکن اے بھائی تے کزن لڑدے کھڑن، کار توں چلاوا تے کار توں چلا، کیونکہ کار چلا چلا تھکے کھڑن۔ اساں حالی اتنی چلیندے کونسر تے ساکوں تاں زیادہ شوق ہے کار چلاوݨ دا، لیکن اے تھک ڳن کار چلا چا۔ جݙاں انشاءاللہ اساں سکھ گھنسوں ول اساں چلیسوں کار۔ ہݨ کون؟ کزن چلیندا پئے کار تے کامران بھائی اڳوں ٻہندا پئے۔ الحمدللہ اساں ہݨ تونسے براج پہنچ چکے سے۔ سامݨے تساں پل دا چیک کرو نظارہ۔ تونسہ براج دریا سندھ۔ ویندے پئے سے سامݨے ہݨ۔ کار یار کہیں اچھی جگہ تے کھڑا ہے۔ پارکنگ صحیح ہووے یار۔ ہاں۔ ہک ہک جا تے کھڑنے کیونکہ اساں ڈھیر سارے پیسے بھری ودے۔ ماشاءاللہ چیک کرو نظارہ تساں پل دا، بڑا ہی خوبصورت منظر آندے اتھاں۔ کیا سین ہے یار۔ یار چیک تاں کر یار۔ خوبصورتی چیک کرو یار۔ لوہے والے برج ݙکھا۔ ایک منٹ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻہوں ہی وݙی پل ہے بھائی۔ واؤ! دل خوش تھیندا پئے یار، انجے منظر تے۔ ہیڈ لاہ کے ولا بݨیسوں نا۔ ہیڈ لاہ کے بݨیندے ہیں کم۔ اڳاں بݨیسوں، پارکنگ کار تے کھڑا گھنوں۔ ان تے ڄلسوں یار۔ چلو، او ویسوں۔ گیٹ کھل ڳیا کوئی۔ ارشد والا۔ بس ٹھیک ہے۔ الحمدللہ، تونسے بیراج پہنچ چکے سے تے پارکنگ وچ کار لا ݙتی ہے، سامݨے تساں چیک کرو۔ تے ادھر تساں کوں سین چیک کرویندے پئے سے پہلے پہلے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا ہی دل خوش تھیندا پئے اتھاں آ کے۔ سامݨے ہوٹل ہے پیا، بڑا ہی مشہور ہوٹل ہے۔ ہوٹل دا نام وغیرہ کیا ہے پیا؟ انڈس ریوا۔ کیا ہے؟ انڈس ریوا۔ انڈس ریوا۔ ایں ہوٹل دا نام ہے پیا انڈس ریوا۔ ماشاءاللہ، اندر دا انڈس ریور، اندر دا ہی باقاعدہ تہاکوں سین چیک کرویسوں۔ پہلے اس ٹائم پارکنگ وچ لا کے تے اساں کار کوں اتھاں کھڑے تے، اے ݙیکھ، انہاں کوں شعور ݙیکھ۔ اے جے ٻال نہیں لڑدے، او لڑن پئے ڳئے تے بھڑن پئے ڳئے۔ ہیں؟ چلو، اڳاں دا ماحول تہاکوں چیک کرویندے پئے سے انشاءاللہ، ساݙے نال رہسو تساں۔ ماشاءاللہ، سیٹنگ دی جگہ ہے ہوٹل دی، مطلب ٻاہر اگر تساں انجوائمنٹ کر کے کھاݨا کھاوݨا چاہندے وے تاں ول اتھاں کھا سڳدے وے، لیکن اساں کھاݨا تاں بعد وچ کھاوݨے، پہلے اساں تھوڑی انجوائمنٹ کرݨی ہے۔ سب توں پہلے انجوائمنٹ کر گھنوں۔ اے ہے پیا باہر جانے کا راستہ۔ اتھاں ݙو گھوڑے کھڑے ہن۔ سامݨے گھوڑے کھڑے ہن تے ماشاءاللہ سین تساں چیک کرو، اگر دریا دے اتے اتھاں ونڄݨا ہووے تاں اے راستہ ہے پیا، انشاءاللہ ویسوں تہاکوں سین باقاعدہ چیک کرویسوں۔ ٹیم کوں کچھ ݙسیندے۔ اے باقاعدہ ٹیم وغیرہ انہاں دی کھڑی ہے ہوٹلنگ والی۔ تے اے ہوٹل دی بݨائی ہوئی ہے، مطلب اوپر لیول جینٹس، مطلب جینٹس ہال ہے پیا۔ اتھاں باقاعدہ تساں ہر قسم دی کھاݨا وغیرہ، سیٹنگ وغیرہ، ماحول ہے پیا ماشاءاللہ۔ چیک کرو تساں، پہلے پہلے گھوڑیاں دا سین چیک کرو تساں، مطلب۔ بھڄا کم دریا۔ اے میکوں لڳدا سیر کرݨ کیتے کھڑن، ٹکٹ ݙیو تے سیر کرو، ہیں؟ کروں سیر؟ اے 9 وڄے برباد تھئے پئے، ڄلن تے ہیٹھ دریا دو۔ یار، ہیٹھ دا ڄلدے سے، باقاعدہ سین چیک کریندے سے۔ آ ونڄ ارشد۔ اوئے ہوئے۔ یار، کیا بات ہے یار۔ کیا سین ہے ہیٹھ، مطلب اتھاں وی پہلے دریا آیا رہے، ہݨ سک ڳیا مطلب۔ ویسے اے دریا دی جگہ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ جیڑھی تاں ہوا دا مزہ ہے پیا۔ بڑی ٹھنڈی ٹھنڈی ہوا ہے پئی، بڑا دل خوش تھیندا پئے اتھاں آ کے۔ اساں دریا دے تل دے وچ آ ڳئے سے۔ اوئے ہوئے، کتھی ڳئے؟ اوئے بھڄو۔ بھڄو وے حقو۔ اے اونچائی دے اُتے ہوٹل بݨائے ڳئے۔ اساں ہݨ تل دے وچ آئے ودے سے دریا دے، لیکن اتھاں ݙر لڳدا پئے، اللہ معاف کرے یار۔ اُݙوں پاݨی دا شور تساں چیک کرو، بڑا ہی گہرائی دے وچ پاݨی دا شور ہے پیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اللہ کیا نیاز ہوئی میں۔ ادھے جھمر لڳ ونڄے یار۔ جھمر شمر ہی مریندے سے، تھوڑی جی انجوائمنٹ اڄ فل ہی کرݨی ہے، کیونکہ اتنا سفر کر کے آئے سے، فل ہی انجوائمنٹ کریسوں انشاءاللہ۔ تے باقاعدہ اساں دریا دے نال ہی پہنچ چکے سے۔ اوئے ہوئے ہوئے، خیال اڳاں نہیں ونڄݨا۔ دیکھو ہاں۔ اڳاں نہیں ونڄݨا، خیال کریں۔ میں، اوئے! پاݨی کن تے بڑی زیادہ ݙر لڳدی ہے یار، ایندے نال مذاق نہیں کیتی ونڄݨی چاہیدی۔ لہراں آندیاں پیندیاں، سمندر دیاں لہراں ہوندیاں۔ بڑا ہی شور ہے پیا یار، پاݨی دا بہت زیادہ شور ہے پیا۔ خیالا سائیں، خیالا، ہیلو۔ خیالا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے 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 ہوئے، بڑا زیادہ مزہ آندا پئے۔ اوئے ہوئے، کیا ماحول ہے یار۔ ہیں؟ انتے ݙیکھ، انتے ݙیکھ۔ ویورز کوں تاں ݙکھا یار سین۔ اوئے ہوئے، ہک ٻئی جھمر مارے یار اے۔ اوئے آ اڳاں مرے۔ اوئے اڳاں او اتھاں ٻہہ ڳئے ݙر کے۔ ݙٹھی؟ اے آہدن کہ اساں ݙردے سے یار، ݙرو نہ، اللہ پاک خیر کرے یار۔ ہݨ اتنی دور آئے وے تاں انجوائمنٹ تاں کرو۔ کیا نظارہ ہے، کیا سین ہے یار۔ ہیں؟ اوئے۔ سین تساں چیک کرو دریا دا۔ لہراں دا سین چیک کرو، لہراں، لہراں تو لہراں۔ مطلب پاݨی دی اتنا زیادہ سپیڈ ہے پئی کہ او لہراں دی صورت چ آندا پیا جیویں، اوئے، کتھی ڳئی؟ ماشاءاللہ، دل خوش تھیندا پئے۔ ماشاءاللہ۔ واؤ، کیا بات ہے یار۔ ویسے ارشد، توں آہدا پیا میں کہ یار پینٹ شرٹاں پا کے آوݨے ہیں۔ ویسے حق ہی ہے بݨدا کہ اینجھے ماحول تے اینجھے سین تے آندے پئے سے نا، پینٹ شرٹ پا کے آواں، بڑی وی آئی پی ٹک ٹاک بݨے نا، بڑی وی آئی پی ویڈیو بݨے نا، لیکن ساکوں علم کونا آئی پیا۔ اٹلی سائیڈ دے اتے انجوائمنٹ کر کے بڑا ہی زیادہ دل خوش تھی ڳئے، بڑی ٹک ٹاک بݨائن، ویڈیو بݨائن، تصویراں وغیرہ بݨائن۔ تے ہݨ اساں ویندے پئے سے ہوٹلنگ والی طرف، اتھاں ونڄ کے باقاعدہ تہاکوں سین ݙکھیندے سے، ماحول ݙکھیندے سے۔ بھائی دے کزن انہاں کوں زیادہ اٻاہل ہے، گرمی ہے، کیونکہ او سامݨے اتھاں درختاں دی چھاں دے تلے ونڄ کے ٻہہ ڳن۔ تے اساں ہݨ ویندے سے تے ونڄ کے اڳاں the review تہاکوں ݙکھیندے پئے سے انشاءاللہ۔ کنگھی شنگھی ݙیوݨ آئے کھڑے ہاسے سامݨے، تے اتھاں پاݨی کوں ہتھ لیسے، بڑا ٹھڈا ہے پیا، یخ ہے یار، کیونکہ نال ہی دریا ہے پیا، جیندی وجہ کن پاݨی بڑا ہی ٹھڈا ہے پیا اتھوں دا پاݨی۔ کنگھی شنگھی ݙے کے وال سارے خراب تھی ڳن۔ تے ایݙوں جھولے وغیرہ وی لڳے کھڑے ہن، تے بھائی ہوݨی پچھدے پئن چاچو ہوݨی کن کہ چاچو ہوݨی چلیسن نہ چلیسن؟ کیا ݙین؟ کیا ݙین؟ کیا 100 روپے ٹکٹ؟ 50 روپے ہک بندے۔ 50، کیڑھی شے دا؟ ٻیڑے دا؟ ٻیڑے دا۔ اوئے ہوئے۔ چاچو ہوݨی آہدے پئن 50 روپے ہک بندے دا ٹکٹ ہے پیا، تے 200 روپیہ گھنساں چار بندیاں دا۔ سامݨے ٻیڑے تے تہاکوں سیر کرساں۔ یار، میکوں ݙر لڳدی ہے، میں نہیں چڑھدا۔ کیوں؟ ݙر لڳدی ہے یار، اتھائیں ہیٹھ آ پئے ہوں۔ اے چھوٹی کشتی ہے یار، ایندے تے اے چھوٹی کشتی ہے۔ ارشد ورتیا ہوئے۔ اے ارشد بھرا آہدا پئے کہ ایں ٻیڑے تے چڑھوں، لیکن میں کݙیں ہک ݙو دفعہ چڑھا میں، لیکن میکوں تاں الٹی آ ڳئی، بڑی زیادہ ݙر لڳدی ہے۔ اور تے آ۔ اچھا، اوندے تے تاں ٻہہ سڳدے۔ چڈول تے؟ ہاں۔ چڈول تے میں کݙیں نہیں ٻیٹھا۔ چڈول تے کݙیں نہیں ٻیٹھا میں۔ اے چڈول ہے پیا، باقاعدہ تہاکوں نال ونڄ کے سین چیک کرویندے سے۔ یار، چڑھو یار۔ یار، ویسے ویورز، تساں کمنٹس وچ لازمی ݙسائے اگر تساں انہاں چیزاں دی سیر کیتی ہے۔ میں چڈول تے کݙیں نہیں ٻیٹھا، مطلب، توں ٻیٹھا ہیں چڈول تے؟ ہیں، سچی؟ سچی ہے۔ ایندے تے؟ ہاں۔ ݙر لڳدی ہے؟ نہ، پھر بہت زیادہ ݙر لڳدی ہے۔ اوئے، بڑی زیادہ ݙر لڳدی ہے، تہاکوں سین چیک کرویندے سے ٻیڑے دا۔ ٻیڑے تے چڑھدے ہیں کجھ۔ تیرا دل آہدا کھڑے؟ میرا دل آہدا کھڑے۔ یار، میکوں ݙر لڳدی ہے۔ میکوں ݙر لڳدی ہے، میں نہیں ٻہندا۔ اچھا چاچو، اے ویڈیو دا کلپ ݙکھا گھنو۔ کن پہلے اجازت گھن گھدی ہے کہ اساں کلپ بݨیندے پئے سے ٻیڑے دا، اتے چڑھ کے۔ چلو، ݙر لڳدی ہے، چلیندے تاں ہیسے نا ٻیڑا، ویسے اتے چڑھ کے کلپ بݨا گھنو، تے اتوں دا تہاکوں سین ہی ݙکھا کے ݙیوں کہ ٻیڑا تے اگر تساں چڑھے وے، نیوے چڑھے تاں اتوں دا سین کینجھا ہوندا ہے۔ یار، اوئے آ بھائی۔ اوئے خیال، خیال، خیال۔ اوئے ہوئے ہوئے۔ اے اساں اس ٹائم ٻیڑے دے اندر کھڑے سے، سین تساں چیک کرو۔ اڳے میں تقریباً ݙو دفعہ ٻیٹھا، میکوں تاں بڑی زیادہ ݙر لڳدی ہے۔ سچی آہدا پیاں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ڄلدے سے ہک منٹ۔ اے اتوں دا سین ہے، ماشاءاللہ چیک کرو تساں۔ ڄلوں۔ ہݨ سین چیک کرو تساں، انتے ہوندے دا۔ اس ٹائم اساں کشتی دے بالکل اتے کھڑے سے۔ تے دریا دا سین تساں چیک کرو، اے لائٹنگ وغیرہ لڳی کھڑی ہے ٻیڑے دے اتے۔ اے رات کوں چلدی رہندی ہے۔ موسٹلی زیادہ تر اتھاں ماحول جیڑھا ہوندے، او رات ٹائم ہوندے، ݙینہہ نہیں ہوندا، کیونکہ اساں ایسے تقریباً 11، ہݨ 11:30 the time ہے پیا، اس ٹائم اتھاں اتنا ماحول کونی، کیونکہ نا شام ٹائم زیادہ عوام ہوندی ہے، شام کوں زیادہ انجوائمنٹ کرݨ آندی۔ ہݨ تاں اتنا رش وغیرہ ہی کونی، کشے کونی۔ تاں انجوائمنٹ کر گھدی ہے، لیکن ہݨ اساں ویندے پئے سے پپو فش ہوٹل ہے پیا، اتھاں ونڄ کے کھانا وغیرہ کھاندے سے تے سین چیک کریندے سے، اور باقاعدہ اڳاں وی تہاکوں ماحول ݙکھیسوں۔ بڑا ہی مشہور ہے پیا۔ تے ونڄ کے ڄلدے ہیں دوستو، سارے نال اساں سارے چینل کوں ݙنڈا مریسو چاہیے۔ ݙنڈا مریسن، پہلے ٹیسٹ ݙسا کہیں ہے سائیڈ۔ ٹیسٹ دل چھوندا ہے، قسم ہے میں کھا ڳیا۔ کڑاہی وی ہوندی ہے، صرف مچھی ہوندی ہے؟ کڑاہی ہوندی ہے، مچھی ہوندی ہے، جیڑھی شے کھاؤ۔ پپو فش۔ پپو فش، مطلب اے میں بڑا ہی ذائقے دار اچھا ہوٹل ہے پیا۔ ونڄ کے باقاعدہ تہاکوں سین چیک کرویندے سے۔ میں تاں فرسٹ ٹائم اتھاں ہوٹل تے ویندا پیاں تے سین چیک کریندا پیاں۔ نہیں، نہیں، پہلے ملتان ڳئے۔ چلو انشاءاللہ۔ Motor cycle. Pappu fish shop تے ڳئے سے، او بند ہئی پئی، پتہ نہیں کسی مسئلے دی وجہ کنوں۔ ول اساں آ ڳئے انڈس ریور ہوٹل تے آ ڳئے سے۔ ماشاءاللہ اتھوں دا بڑا اچھا ماحول ہے پیا، اتھاں ونڄ کے کھانا کھاندے سے، باقاعدہ تہاکوں سین ہی چیک کرویندے پئے سے۔ بلڈنگ چیک کرو۔ ریویو چیک کرو اس بلڈنگ دا، ماشاءاللہ بڑا ہی خوبصورت سین ہے پیا، ماحول ہے پیا۔ ماشاءاللہ سارا گراسی پلاٹ لڳا ہویا، اگر ٻاہر شام ٹائم ٻہہ کے کھانا وغیرہ کھاوݨا چاہو، کھا سڳدے ہو۔ بڑی اچھی لائٹنگ ہوندی ہے، بڑا اچھا ماحول ہوندا ہے ماشاءاللہ اتھوں دا۔ Indus river hotel and restaurant, مطلب ماشاءاللہ چیک کرو تساں ریویو۔ میں پہلے مینیو گھن گھدے۔ اے آکھے چلو مینیو میکوں پہلے ݙے ݙیو، میں چیک کر گھناں۔ کیڑھی کیڑھی ڈشز وغیرہ اتھاں ہوندیاں۔ چلو توں ڈشز وغیرہ چیک کر۔ السلام علیکم۔ اے ہوٹل دا اندر دا سین ہے، ماشاءاللہ۔ ٻہوں ہی اچھا ہوٹل ہے، انڈس ریور اینڈ ریسٹورنٹ۔ تساں ݙیکھ سڳدے وے، اساں اتھاں ونڄ کے کھاݨا کھاندے پئے ہیں۔ ہال ہے پیا انہاں دا بݨا ہویا۔ ٻہوں وݙا ہال ہے پیا یار۔ بھائی، ہݨ اے تاں سلیکٹ کریندے ٻیٹھن مینیو دے وچ کیڑھی شے منگواؤں۔ سلیکٹ کرو یار، جلدی کرو۔ کڑاہی آ ڳئی ہے تے بیف کڑاہی وی آرڈر کیتی ہے، او وی آندی پئی ہے انشاءاللہ۔ اے وی ٹیسٹ کیتے، نال ہن پئے دال تے نال اے گریوی، اچار، سلاد۔ تاں بیف کڑاہی وی آ ڳئی ہے ماشاءاللہ۔ کھاݨا کھا کے نو منہ وچ زیادہ پاݨی آندا ٻیٹھے بھوک کن۔ پل دے اُتے کھڑے سے، ہوا چیک کرو، بڑا ہی دل خوش تھیندا پیا، سین چیک کرو تساں۔ نال ٹرین والی پٹڑی والی جگہ وی ہے، اتھاں ٹرین گزردی ہے۔ دوستو، تساں ݙیکھ سڳدے وے، میکوں ݙکھاؤ موبائل ہک منٹ۔ تے ہوا دا رخ چیک کرو تے دریائے سندھ دا رخ چیک کرو، اور آواز تساں سݨدے پئے ہوسو کہ اساں اس ٹائم ہیڈ براج تے کھڑے ہیں، تونسہ تے۔ نہیں ڈھاندا۔ دوستو، تساں ݙٹھے، اے ݙیکھ سڳدے وے، اساں تونسہ براج تے کھڑے ہیں۔ ٻہوں ہی خوبصورت منظر ہے پیا۔ یار، ݙیکھ تو سہی اشانی یار۔ چیک کرو سین تساں، پاݨی دا ٻہوں ہی زیادہ آواز ہے پیا۔ کیا سین ہے یار، پل دے اس ٹائم اُتے کھڑے سے۔ واؤ، جیڑھی توں ٹرین گزردی ہوسی، کیا پیارا سین آندا ہوسی یار پاݨی دا۔ اوئے ہوئے ہوئے۔ الحمدللہ کھاݨا کھا کے تے اساں روانہ تھی آئے ہاسے۔ لیکن رستہ بھل ڳیا، اے 72 چک دو والا کم، تونسہ براج چھٹی ڳئے۔ سر، ساݙے دماغ دا مسئلہ ہئی پیا، جیندی وجہ کنے رستہ اڳاں پچھاں تھی ڳیا سے۔ پہلے 72 چک، 72 چک توں پیر جگہ، پیر جگہ توں پتہ نہیں پٹھان ہوٹل۔ اوئے، ہیرا دا 21 کلومیٹر۔ ہیرے تو گھر۔ کشی؟ ہیرا دا 21۔ حالی ہیرا دا 21 کلومیٹر ہے پیا۔ آئی سارا سفر دے وچ۔ اے مرے پھٹے نے بندے کو نہ پتہ ہے نا۔ صبح دا سر ہی درد ہے پیا، کیونکہ صبح 9، 9:30 تے نکلے ہاسے۔ سارا ݙینہہ سفر وچ۔ نہیں، چاہ پلاؤ۔ میں دو پتی ہووے۔ سر ہی درد کوئی اڳے پوندے، اللہ دی قسم۔ سر ہی درد پیا ہووے، اساں کہ چاہ شاہ چلو پی کے۔ نہیں، دو پتی۔ ٹائم زیادہ تھی ڳیا، تقریباً 3 the time تھی ڳیا۔ رستہ بھلݨ دی وجہ کن ساݙا اے سچویشن، اے حال ہے۔ سدھا ایبٹ آباد۔ ایبٹ آباد نہیں، ہݨ بس گھر تے ڄلوں، سر ہی درد ہے پیا۔ الحمدللہ دوستو، اللہ پاک دے کرم تے فضل نال اساں گھر پہنچ ڳئے ہاسے، لیکن تھکاوٹ اتنی زیادہ تھی ڳئی کہ ساکوں ویڈیو بݨاوݨ دا ہوش ہی نہیں رہیا۔ ہݨ تھوڑا جیہا ریلیکس تھئے سے تے اساں کہ اپݨے بھراواں، دوستاں تے ویورز کوں ملوں، آکھسن گم تھی ڳئن کہ نہیں۔ او ملے کیئں ہیسے کہ ݙیکھ پاݨی آیا پئے، گولیاں گھن آئے سے کوئی۔ نک وݙے تھئے ٻیٹھن۔ نک وݙے نہیں تھئے کھڑے، ݙیکھ گولیاں شولیاں گھن آئے سے، پیناڈول ایول وغیرہ کھاندے پئے سے، کیونکہ جیڑھی پیناڈول ہے، پیناڈول ایکسٹرا ہے، اے میں کھانا۔ کیونکہ اڄ حالت بڑی خراب تھی ڳئی ہے۔ حالت اے تھئی ہے، سفر کیتے سے اپݨی اوقات کن زیادہ، اوقات کیا اپݨی صحت کن زیادہ، کیونکہ صبح دا 9 وڄے دا سفر کرݨ لڳے سے تے تقریباً 4:30 وڄے گھر آ پہنچے سے۔ او سارا ݙینہہ اڄ سفر وچ رہ ڳئے، جیندی وجہ کن سر وچ ٻہوں زیادہ درد تے نال او اے سی دی وجہ کن نزلہ زکام تھی ڳئے۔ تے ہݨ طبیعت ایں لڳدی ٻیٹھے جیویں بخار ہووے۔ اساں کہ چلو ٻہہ کے پہلے تاں گولیاں چا کھاؤں نا، پچھے کوئی ٻیا کم کریسوں۔ آواز توں پتہ لڳدا ٻیٹھا ہوسی، میری آواز بالکل چینج نظر آندی ٻیٹھی تہاکوں۔ میرے حق وچ دعا کریسو کہ میکوں بخار نہ تھیوے پیا، اللہ پاک خیر کرے۔ تے ویسے ٹور کیئں رہے، تساں کمنٹس وچ لازمی ݙسائے کہ ساݙا وزٹ تونسہ ہیڈ براج دا کیئں رہے، تہاکوں پسند ہے نہیں آیا، لازمی کمنٹس وچ ݙسݨا تساں بھراواں دوستاں۔ تے امید تے ہے پئی کہ ساݙی ویڈیو تہاکوں ٻہوں زیادہ اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے، ساݙے چینل شریف زادے کوں سبسکرائب چا کرو۔ تے تہاݙے شریف زادے بھرا ملسن ہک نویں ویڈیو دے وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔